ڏسو ايلين به ممتاز مولا جا ڪلام ٻڌا آهن ستين عرش تي اتون لٿو آ سنڌي ٻولي سمجهي ٿو هي ايلين ۽ چوي ٿو مان ممتاز مولا جا ڪلام ٻڌي ٻڌي مون کي ٻولي سمجهه اچي وئي آ تڏهن مان هي ٻولي سمجهان ٿو. السلام عليڪم دوستو جيڪي تان رتڪ روشن جي فلم ڏٺي هئي جادو واري انهي ۾ هڪڙو ايلين رتڪ روشن کي ملي ويندو آ هڪڙي جنگل ۾ اڄ اسان کي به انهي طريقي سان هن جنگل ۾ مان ڪاٺيون ڪپڻ آيو هوس مون کي ايلين هٿ اچي ويو يعني ان جو هتون جهنگ ۾ مان ڪاٺيون ڪپيان پيو اتي وڻ تي ويٺو هي ڏسي سگهو ٿا توهان ۽ ڪئميرا مين ٿورو ان کي زوم ڪري ڏيکار ٿورو ويجهو هي ايلين هٿ اچي ويو آهي هن کان پورو انٽرويو وٺنداسين هي ايلين هن جهنگ ۾ ڪيئن پڳو ۽ هن وٽ ڪهڙيون ڪهڙيون شڪتيون آهن هي جهنگ ڏيکار ٿورو ڪئميرا مين مٿي ڏس هي هڪڙو ڪچي جو علائقو آهي اسان هتي آيا هياسين ۽ هن کي مان ڪاٺيون ڪپيان پيو ته هي وڻ تي ويٺو هيو هيڏي هاڻي هيڏي فوڪس ڪر ۽ هن کان اهو به انٽرويو وٺنداسين ته هي هن وٽ ڪهڙيون ڪهڙيون شڪتيون آهن تون ڪاٿو آيو آهين ايلين؟ او او مطلب مٿو تون آيو آهين تنهنجو جهاز ڪاڏي ويو؟ ويو تون هاڻي واپس توکي موڪليون هتي گهم نه ٻه ٽي ڏينهن ڪچي جو علائقو آهي سنڌ ۾ گهم ڇو ڌاڙيلن کان ڊڄين ٿو ڌاڙيل گولي هڻندا ها ناظرين ڪيڏو سياڻو آهي هي ايلين هي چئي ٿو مونکي ڌاڙيلن کان ڀؤ ٿئي ٿو متان مونکي ڌاڙيل ڪو ماري نه وجهن مونکي جلد از جلد واپس موڪليو تون ماني ماني کائيندو آن ڇا کائيندو آن اس ڌپ کائيندو آن ڌپ انهي تي تون چارج ٿيندو آن پوء تون هر شي ڪري سگهين ٿو ماڻهو کي ٻڪري ٺاهيندو آن وڃ هي هڻ کڻ ايليانا مونکي هٿ اچي ويو آ هاڻي مونکي مان پريشان آهيان هن کي ڪنهن بورٽي ۾ وجهان هن کي ڪيئن لڪايان ڪاڏي ڪيان حقيقت پڇو مان پاڻ پريشان منهنجو هڪڙو موٽر سائيڪل آ ان کي ٻه ڊبل ڪري ڏيندين ها معنيٰ گڏهه کي گابو ڪري سگهين ٿو تون پوء مان توکي ٻه ٽي ڏينهن لڪائي ڇڏيان تون ڪو ڪروڙ مون کي ڪروڙ پتي ڪري ڏيندين ها سچي اسان وٽ هڪ برڪو لٻاڻو آهي اهو صفا سڃو آهي انهي کي امير ڪندين تون پنڌ گهمندو آهي ويچارو بابا ايلين هي وڏي ڪم جي ڳالهه آهي حقيقت پڇو دوستو هن ايلين کي مون هٿ ڪيو آ ويچارڙو غريب ايلين آ ۽ وڙهي به ڪنهن ماڻهو سان نٿو ۽ اها مون کي هن تي خدا ترسي ٿئي ٿي هن کي واپس مان ڪيئن موڪليان ايلين توکي هاڻي واپس موڪليون ٻه ٽي ڏينهن اسان سان گهم نه هتي سيلفيون ملفيون ڪڍون نه ڇو سيلفيون نه ڪڍرائيندين بابا ٿورو زوم ڪري هن ايلين جو چهرو ڏيکار متان ڪو سڃاڻندو هجي هن کي بس هاڻي پوئنا ڪر ايلين صاحب تنهنجو جهاز ويو ۽ دوستو هن ايلين صاحب جو جهاز به هليو ويو آهي هي ويچارو مجبور آهي هن ويڊيو کي شيئر ڪيو جيئن هي ويچارو ايلين پنهنجي معنيٰ ستين آسمان ستين آسمان کان تان آيا آهو جيئن هي ستين آسمان کان پڄي تون ڳالهائيندو آهين سمجهندو آهين ٻولي اسانجي ڪيئن سنڌي جي تو ڪيئن خبر پئي اتي سنڌي ٻولي ايندي آهي ڇا مٿي ممتاز مولا جا ڪلام ٻڌو هوندين اڏي به هلندا آهن ممتاز مولا جا ڪلام ڏسو ايلين به ممتاز مولا جا ڪلام ٻڌا آهن ستين عرش تي اتون لٿو آ سنڌي ٻولي سمجهي ٿو هي ايلين ۽ چوي ٿو مان ممتاز مولا جا ڪلام ٻڌي ٻڌي مون کي ٻولي سمجهه اچي وئي آ تڏهن مان هي ٻولي سمجهان ٿو ڪهڙو ڪلام ٻڌو مولا جو تون جيڪو چوندو آهي او دل ٽٽي آ بند ڀڳو آ اهو وڏو فين آهي هي ايلين صاحب مولائي جو بھرحال دوستو ھن ويڊيو کي شيئر ڪيو جيئن ھي ويچارڙو ايلين پنھنجي ملڪ پڄي سگھي ۽ اسان جي يوٽيوب چينل کي به ضرور سبسڪرائب ڪندا اسان کي ڏيندا اجازت خدا حافظ.